Hello. Good evening. Is there anybody here? Salam, Hajar. Hope you started your English lessons. I'm waiting for the others to join us. On attend les autres. Salam Amin. Salam Hamida Al-Falahi. We are waiting for the others to join us. نتسناو الاخرين باش يلتحقوا بينا ان شاء الله باش نبداو لا بروميير ليسون في بروغرام ديال دوزيام اني انجلي اوكي في جيت واي تو انجلش. Now we are 9 persons. We are waiting for the others to join us. Okay, I'm waiting. Khalid, I'm not speak English. You don't speak English. Okay, c'est pas grave. ماشي مشكل. غادي نشرحو en anglais و غادي نعاودو en arabe باش كلشي يفهم ان شاء الله. D'accord, on va commencer le programme le premier unit 1. Alors, ne vous inquiétez pas, on va faire un anglais et arabe. D'accord, on va faire un anglais et on va faire un arabe. Ok? Hi, Om Ima, Hiba, je parle, je vous en prie. باقي كنتسناو الاخرين باش يلتحقوا بينا. يو ار ويلكم خالد. شكرا. انما اللي غادي ديروا في بالكم هو انا غادي نبداو من اول يونت 1 بالتفاصيل ديالها. اوكي We are 14. I'm waiting for the others. وي غادي نبداو دابا كنتسناو غير الاخرين باش يلتقوا بينا ان شاء الله باش نبداو من الاول ان شاء الله. وفاء او فلاحي اوكي سي وفاء اوكي نايس تو ميت يو وفاء. معكم الاستاذه بشرى كازون استاذه اللغه الانجليزيه تعليم ثانوي تاهيلي. Okay. باقي كنتسناو الاخرين يلتحقوا بينا. صبروا واحد شويه. قلنا غادي نبداو اللايف مع 9:30 9 and a half. We still have 2 minutes to wait. باقي عندنا واحد جوج ديال دقائق نتسناو فيهم الاخرين بما يتجمعوا التلامذة كاملين باش نبداو اونسومبل. اوكي قدو الصورة شبه مزيان. You're welcome وفاء. You're welcome. Now we are 20 persons. We still have one other minute to wait. قلنا واحد دقيقة الأونس باش نبداو بالمانيت يتجمعوا لي زوطخ. داكوغ. Unit 1 is formal, informal and non-formal education. This is the title of Unit 1. هذا هو العنوان ديال Unit 1 الوحدة الأولى.
حاول قد الصورة بما يجيون لي زوطخ. اوكي Now it's 9:30. We're going to start. هادي 9:30 غادي نبداو ان شاء الله اللايف ديالنا. Okay. The life is about unit 1. Okay? And the title of unit 1 is formal, informal and non-formal education. Formal, informal and non-formal education. حاولوا نصغروا الصورة شوية باش يبان لكم. بس نقدوا الصورة تيبان لكم. جاوبوني الأرض عليكم إلا تيبان لكم. واش تيبان لكم الصورة ولا لا؟ الصورة تتبان ولا لا؟ الورقة اللي حاطة قدامي تتبان؟ Yes or no? تتبان لكم الصورة اللي درنا دابا؟ نو اتس نوت كلير. واخا نعاودو حاولوا قربوها اكثر. تيبان لكم لو تيتر شويه. alors formal, informal and non formal education. هذا هو العنوان ديال unit 1. نتمنى يكون عندكم gateway to english قدامكم. اوكي باش يكون كلشي مشروح ومفهوم. تيبان لكم العنوان؟ please answer me. Yes, c'est mieux. D'accord. Okay. Alors on va commencer. Our unit 1 is about education. Unit 1, le موضوع ديالها هو education. Education is what you are doing in school. Ce que vous faites à l'école, داكشي اللي تديروا في المدرسه هو education. Education it means studying ولا learning. Study بمعنى ادرس ولا learning تعلم. Okay? That's education. ولكن في العنوان عندنا ثلاثة ديال الأنواع ديال education. Three types of education. There is formal, informal and non-formal education. Okay? غادي نشوفو definition ولا تعريف ديال كل نوع من هاد الأنواع ديال التعلم. Now, first, number one or big one, you have defining types of education. The first one is formal education. أول نوع عندنا في العنوان واللي خصنا نكونوا عارفين المعنى ديالو اللي هو formal education. Formal education is what you are doing in schools. كوفيت على هي formal education اللي هو التعلم النظامي أو الدراسة النظامية. بمعنى أنه تمشي للمدرسة تنخضع الامتحانات وفي الأخر تنحصل على شهادة. هذا هو التعليم النظامي واللي تنسميه en anglais formal education. In English, en anglais, تعريف ديالها learning in a school or a center. بمعنى أنني كنت تعلم إما في مدرسة أو في مركز. Different school subjects. تنتعلم مجموعة ديال اللي ماتيغ أو المواد. And of course, students get a degree. تنحصل على شهادة. And I take exams. وتنأخذ بيان سور ضروري كنخضع امتحانات. Then formal education in English, we mean by it official education, اللي هو التعليم الرسمي. Okay, is this clear for number one? Yes or no? دابا اتفقنا دابا على النوع الأول. Formal education هو التعليم النظامي. I go to school, I have exams, and of course I have a degree. I take a degree. بمعنى تنحصل على شهادة. Okay.
The second type, which is number two, is non-formal education. اللي هو التعليم الغير النظامي. الغير نظامي بمعنى ما تخضعش لواحد النظام معين. That's what we mean by it. Learning in school. تاهو ممكن أنا نتعلمه في مدرسة or a center. Different programs. تحنا بالنسبة للتعليم غير نظامي. المثال على هذا النوع ديال التعليم هو مثلا الساعات الإضافية. ولا مثلا بالنسبة لدروس محو الأمية. Literacy classes. Okay. Alors كاين evening classes اللي هما سوايع. وكاين literacy classes اللي هما دروس محو الأمية. هادو تيديروا مثال على تعليم الغير النظامي. Why non-formal? علاش غير نظامي? Because I don't take exams. ما تنخدش امتحانات. وبيان سور ما كنحصلش على شي شهادة في الاخر. إذن هو تعليم غير نظامي. Non-formal. So here you have in the definition learning in a school or a center, different programs, but the learner doesn't take exams and doesn't get a degree or a diploma. إذن هنا تندرس ولكن بدون خضوع الامتحانات وبدون أنني نأخذ شهادة في الأخر. This is non-formal education. اللي أدرنا عليها الآن. Number three is about informal education. Informal education is what you get from the experience of life. داك الشيء تناخذه من تجارب الحياة. هاد informal education ما كتحتاج لا teacher ولا class. لا معلم ولا قسم. So it's learning from life experience, ou bien, or daily work. For example, if I have a certain work, I learn from it. إلا كنت ندير واحد العمل, ممكن أنني نتعلم منه. Or from family and friends, ممكن نتعلم من العائلة, family, ولا friends, الأصدقاء. Or free time activities, ولا من الأنشطة, activities, اللي تنديرهم في وقت الفراغ ديالي. Okay, مثلا watching TV, reading, or going to the theater, going to the cinema, going to the restaurant. هادو كلهم بصفة عامة الأشياء الأكتيفيتي أو الأنشطة اللي تندير في الحياة اليومية تنتعلم منهم شي حاجة وفي الأخر بيان سور تيكون عندي experience تجارب. So it's life experience. Alors, تعرفنا دابا على ثلاثة الأنواع ديال education. Formal education قلنا هو التعليم النظامي. Non-formal education, تعليم الغير النظامي, و informal education, اللي هو التعليم أو التعلم اللي تيكون من تجارب الحياة. وعطينا لا ديفينيسيون ديال كل واحد فيهم. Okay? Is it clear? Shall we move on? ندوزو دابا. ندوزو حاجة أخرى واضحة. فهمنا دابا أشنو هي formal, informal and non-formal education? Yes, Hiba, je parle معايا. D'accord. نتبع معايا les autres. اش بان لكم واش فهمتوا اش هي formal, informal و non-formal education ولا لا؟ شكون اللي ما فهمش؟ سمية زين. Très bien. وفاء. Okay. Yes. Les autres. شوفوا واش نتوما معايا ولا لا؟ Les autres. Can we move on? Mariam Lalali. On continue. Alors, عرفنا دابا اشنو هي formal, non-formal and informal education. اللي مهم نعرفوه في اليونيت 1 اللي ضروري خصكم تعرفوه كتلامد واللي عنده علاقة بالسوجي ديال اليونيت 1. وهذا الفوكابولير, هذا الفوكابولير تيمكنني من انني نكتب في الرايتين ما باش يكون عندي فوكابولير باش نكتب في المواضيع اللي عندها علاقه بالإدوكيشن بالتعليم وبالدراسه. والفوكابولير غادي يمكنني انني نفهم لي التكست اللي عندهم علاقه كذلك بهذا السوجي ديال يونيت 1 اللي هو إدوكيشن. الوغ ضروري تعرفوا عليه, انا غادي نشرحه لكم, ولكن نتوما راه مطالبين انكم هذا الفوكابولير تاخذوا منه البعض وتحفظوه, لانه الا بقى في الورقه او لا بقى في الدفتر ما غاديش يفيدني. خصو يولي عندي باش نفهم به التكست الى تحط وباش نقدر انني نكتب به نخدمه كفوكابولير في الرايتين ديالي. الوغ الفوكابولير اللي عنده علاقه بيونيت 1, يونيت 1 ريليتد فوكابولري. فيرست
you have to know the levels of education. خص يكون عندكم علم بأسماء الأطوار الدراسة. كين الطور الأول اللي هو kindergarten. Kindergarten اللي هي الروض. Okay, kindergarten. Then after kindergarten comes primary school. Primary school اللي هو المدرسة الابتدائية. Then you have middle school. Middle school اللي هو college عندنا احنا اللي هو الإعدادي. Then you have high school, which is the lycée, اللي هي ثانوية. And then you have university. University has two other equivalents. عندها واحد جوج ديال المرادفات اخرين اللي عندهم نفس المعنى اللي هي faculty or college. Faculty and college عندهم نفس المعنى بحال university. Alors هادو هما الاطوار ديال الدراسة اللي كنمروا بها تقريبا كاملين. Alors levels of education, there is kindergarten, gnaya, road, primary school, middle class, high school, university or faculty or college. Now let's move to other vocabulary. For example, you need to know school subject. Vous aurez besoin de savoir اشنو هو. خصكم ضروري تعرفوا هذا الفوكابولير بحال school subject اللي هما لي ماتيير. School subject اللي هما المواد like English, like French, like Arabic, Islamic education, history and geography, science, physics, etc., sports, all this we call school subjects. Faut aussi noter ان هذا البروغرام اللي تنقولوا دابا حنا واللي تنقريو دابا راه ديال جميع الشعب العلميه والادبيه. Alors, the second word is graduate. Graduate. A graduate is a person who has a degree or a diploma. Alors, الشخص الحاصل على شهاده تنسميه graduate. بالعربيه جو بونس خريج. خريج او حاصل على شهاده. Then you have degree. Degree or certificate or diploma. هاد الثلاثه عندهم نفس المعنى بمعنى شهاده. Okay? Then you have BA degree. BA degree اللي هي الشهاده الجامعيه. That's what we call هذه مختصر ديال bachelor degree اللي هي الشهاده الجامعيه او لا ليسونس. Okay? Then you have public and private school. Public school, private school. Public school c'est dire المدرسه العموميه. Private school هي المدرسه الخاصه. خصنا كذلك نعرفوا le mot lecture. Lecture ماشي كوم اون فرونسي سي با ليكتور. Lecture تنعيو بها المحاضره اللي تتعطى في الجامعه غالبا. Then you have mother tongue. Mother tongue. Tongue. Tongue هو اللسان ولكن المقصود به هو اللغه language. Mother tongue بمعنى اللغه الام or the original language اللغه الام. Then you have foreign language. Foreign languages اللي هما اللغات الأجنبية. اللغات الأجنبية. Then you have marks and grades. كل شيء هذا الشيء عنده علاقة بالإدوكاسيون. Marks اللي هما النقط. Grades تهي تنعنيو بها النقط. Then you have the word ignorance. Ignorance اللي هو الجهل. وعندكم تقريبا نفس اللغة في الفرنسية l'ignorance. L'ignorance تنقصدو بها الجهل أو عدم المعرفة. Then you have knowledge. Knowledge هذا noun اسم جاء من le verbe اللي كتعرفوه كاملين اللي هو to know. I know, I don't know. Okay, le nom اللي جاي منه هو knowledge اللي هي المعرفة. Another word is literacy. Literacy literacy هي محو الأمية هو القراءة. Literacy هي القراءة هي محو الأمية. Illiteracy هذا الضد ديالها. Illiteracy بمعنى الأمية. وباش غادي نفرقوا بعد المرات التلامذ كيخلطوا ما بين literacy و illiteracy نفرقوا بيناتهم. مثلا نردوا البال هاد لي جو في لا سوليني لي. لي اون فرونسي بمعنى يقرا. اذا اللي شفنا literacy بمعنى القراءة ولا كانت عندي illiteracy بمعنى عدم القراءة بمعنى الأمية. Alors, l'adjectif اللي كتجي من literacy مثلا باش نقولوا ان هذاك الانسان راه تيعرف يقرا و تيعرف يكتب و سي هي از اور شي از ليتيريت. ليتيريت بمعنى راه كتعرف تقرا و كتعرف تكتب. شي نوز هاو تو رايت اند ريد. الليتيريت
illiterate بمعنى أمي، لا يعرف كيف يقرأ ولا كيف يكتب. Alors, هادو هما لي ادجكتيف اللي تيجيونا من هاد لي نو. Alors, rappelez-vous وبقاو عاقلين، literacy راهي القراءة و illiteracy راهي الأمية. Okay. Then you have another word which اللي ممكن أنكم تصادفوا في بعض التكست اللي عندهم علاقة بالإدوكاسيون أو تحتاجوه في الرايتينغ، اللي هو compulsory. Compulsory compulsory بمعنى إجباري. إجباري. You say education in Morocco is compulsory from the age of 6 to the age of 16. بمعنى أن التعليم في المغرب إجباري من لاج ديال 6 ans حتى لاج ديال 16 ans اللي هو 16 عام. كاين الكونتخير ديالها، نعطي لكم هنا، كاين compulsory و optional. Optional. Okay. واخا واش خاصنا نحفظوا هذا الشيء كامل؟ انا ما غاديش نقول لكم سيروا حفظوه كامل، ولكن انا ما كرهتش انكم تحفظوه، لانه شكون اللي ضمن انه يكون عندك شي حاجه من هذا الفوكابولير مثلا تحتاجي رايتين تبغي تكتبي به؟ شكون اللي غادي يعطي لك لو جور ديال ناسيونال ولا لو جور ديال الامتحان اللي غادي يكون في لا كلاس؟ اوكي، منين غادي يجيك الفوكابولير؟ حنا اللغه الانجليزيه ما كنهضروا بها في الدار، ما كنسمعوها بزاف، ما كنكتبوا بها اوكي في العطل وفي الايام العاديه، كنقراوها فقط في اوقات الدراسه. الا ما حاولناش اننا ناخذوا لو ماكسيموم ديال الفوكابولير في الوقيته ديال القرايه، ما عندناش منين نجيبوها. الوغ سيفو بلي، حاولوا الله يرضي عليكم، واخا غير بشويه بشويه كل نهار نحفظ واحد ثلاثه ولا اربعه ديال الكلمات وهكذا، لان الا بقى هذا الفوكابولير هنا راه ما غادي ينفعكم بوالو، راه ضروري انه يولي عندكم، يولي ديالكم باش تكونوا قادرين تخدموه وتكونوا قادرين انكم تفهموا به. اوكي، alors there is also another vocabulary which is fail the exams. Fail. Fail بمعنى سقط في الامتحان. Fail the exam. Ou le contraire ديالها هي pass the exam. Ça veut dire réussir. I pass the exam which means I succeed. نجحت. Then you have take an exam. مثلا في بلاصه ما نقول I will get an exam، خطا، ما تنقولش I will get an exam. We say I will take an exam. Then you have a drop out. وي غادي يبقى هذا اللايف انريجستري. alors drop out. Drop out هو داك الشخص اللي انقطع على الدراسة، يعني ما بقاش كيمشي للمدرسة. drop out تنسميه drop out بمعنى منقطع. then you have dropping out. dropping out اللي هو الانقطاع، واللي كنسميه بزاف اللغة العربية الهدر المدرسي. dropping out of school. dropping out of school. وعندنا to drop out. to drop out بمعنى ينقطع. إذا شفنا لو verb وشفنا لو نون وشفنا لادجيكتيف. الا بغينا نعتو شخص بانه منقطع على الدراسه تنقولو هي از ا دروب اوت. بغينا نهضروا على الظاهره مثلا ديال الهدر المدرسي تنقولو دروبين اوت اوف سكول. ولا بغينا نقولو غادي نقطع بغينا نستعملو كفيرب، اي ساي اي دروب اوت بمعنى انا انقطعت. then you have gender equality. gender. جندر اللي هو تنقصدو به انثى او ذكر. الوغ جندر اللي هو جونغ، النوع، بمعنى الجنس، واش جنس انثى او ذكر. جندر ايكواليتي، ايكواليتي اللي هي المساواة. الوغ جندر ايكواليتي بمعنى المساواة بين الجنسين. وكاين الضد ديالها اللي هو جندر ديسكريميناشن. جندر ديسكريميناشن تنقصدو به تمييز بين الجنسين، يعني تمييز بين الذكر والانثى. اذا هذا كله هو فوكابولير اللي هو عنده علاقه بيونيت 1. قربنا نجيو للفه، ذا لاست وان which is مالتي ميديا روم. مالتي ميديا روم اللي هي قاعه اللي تكون فيها الاوديو فيزيوال، وتيكون فيها بمعنى تيكون فيها تي في تلفزيون، تيكون فيها الكمبيوترز اللي هما الحواسيب، لي زورديناتور، و كونيكسيون اوسي، كونيكسيون انترنيت، هادي مالتي ميديا روم.
then you have boarding school. Boarding school تنقصدوا بها الداخلية بعد التلاميذ اللي ما تيكونش عندهم سكن قريب للمدرسة فتيمشيو الداخلية اللي هي boarding school. There is also gifted gifted student. Gifted student بمعنى تلميذ اللي هو عنده موهبة. موهبة or talented, you can say talented or gifted student بمعنى تلميذ عنده موهبة. أنا حاول أقرب لكم الناس اللي قالوا لي ما تيبانش غادي نعود معكم من الأول. أول كلمة قلنا هي multimedia room. ثم كاين boarding school. عند سنوات توضح الصورة. Yes, very good, محمد زيان. Intern school, boarding school, yes. Then you have gifted student. You can say gifted student or talented student. بمعنى تلميذ موهوب. Then you have vocational education. هو ذاك التعلم اللي تيكون مثلا تنديرو بعد السوايع أو تنديرو شي نشاط تعلمي خلال العطلة. Vocational education. Okay. This was all the vocabulary that has a link with unit 1. هذا كان جميع الفوكابولير اللي كان عنده علاقة بunit 1. اوكي هذه كانت انتروداكسيون. ان شاء الله غنحاول خلال هذه السيمانه اننا ندوزو لي زوتر لوسون اللي عندنا في يونيت 1 اللي باقي عندنا فيهم كولوكيشنز وحتى وراء وجروسكم. الناس اللي تتقول واش هذا الشيء كله غادي نحفظوه؟ باقي غادي يجي حوايج اخرين اللي خاصكم غادي تحفظوهم. الوغ كاين كولوكيشنز اللي غادي نشوفوهم من بعد اش تيعني واشنو هما الكولوكيشنز اللي عندنا وكيفاش نستعملوهم. وغادي نشوفو كذلك كيفاش كيتحطوا في الامتحانات ديال الوطني او امتحان ديال القسم بمعنى كيفاش تيكون التمرين ديالهم. غنشوفو كذلك من بعد the first grammar lessons about gerund and infinitive. غادي نشوفو writing تاعي اشنو غادي يكون فيها. أكبر الله في المقبل إن شاء الله. ما بغيتش نطول عليكم. بارك هذا الشيء اللي أعطينا دابا. نتمنى أنكم تعودوا ترجعوا اللايف وتعودوا تشوفوه والله يرضي عليكم. ما يكونش فيكم ديك الروح الانهزامية. لا ماشي حيت الفوكابيلار كتير صافي نحط ديال. لا ممكن أنني كل نهار ندير واحد خمسة ديال الكلمات مثلا عجبوني أو أربعة ديال الكلمات ونحفظهم ونستعملهم في جمل. لانه بالنسبه للغه الانجليزيه لا باش نفهمها او باش نكتب بها ما كاينش واحد الحل سحري. ما كاينش اون بوسيون ماجيك. لا كاين اون تكنيك. كاينه تقنيه. كاين عندي مثلا تعطاني فوكابولير لقيت ان اللي شرحوا ليا فخصو صافي يولي ديالي ما يبقاش حابس الدفتر اوكي او حابس الورقه يولي ديالي نستعمله في جمل وباش يمكنني لا باش نكتب ولا باش نفهم لو تيكست اللي غادي تحطوا ليا. Alors, see you next time, inshallah. Life الجاي غادي نعلن عليه باش تكونوا واجدين. غادي نعلن عليه بنهار inshallah. D'accord. هذه كانت غير introduction. إن شاء الله لي لوسون الاخرين غادي نعاودوا نتعمقوا فيهم اكثر. You are welcome, سلمى. بروفيسور بروميير سيكل متشرفين وفاء. شرفين. Ça fait plaisir. Ça fait plaisir. Les autres, see you next time, inshallah. You are welcome. Je vous en prie. Je vous en prie. Je vous en prie, Wafa. Je vous souhaite une bonne continuation pour domaine Dirk. Je vous en prie, Mina. Aussi. You are welcome. الو قلت لكم لايف ان شاء الله المقبل غادي نعلن عليه في الوقت ديالو ان شاء الله وبحول الله. اوكي الو سي يو نيكست تايم باي.